بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل محمد كما صليت على سيدنا إبراهيم وعلى إبراهيم السميع المجيد. وحان ربا إن هلكن لوذا والشعب كالصوماليات قربتشوك قدها دبدا يوميربا يوحى فيسبوك اللي سلو ريقيو سيف عني لقيست. السلام عليكم ورحمة الله وبركاته. هاسترا فيتوريا سامبرا غاياشا شعب كصوماليات ميل باتشوكتين سوروالا وحانو كجرنا بشي بركيسنات اهو هابين نمو ايتهاي لباتنكي اكتوبر كوي لباتنكي اكتوبر نهيهد كعانكي كوي لباتنكي اكتوبر وبريتان كسو هادلي دونا هدو الهي را لكن واحد ربائنا كسو هادلو الرين دق دقا ولو بهايا شعب كصومالي ميل بيتشوغان اني سفعان يلغيستان waxa maantan aragnay inay dawladdu isxilqaantay inuu madaxweyne farmaajo gartay ay tahay in wadanka uu ku jiro xaalad harbi ah oo caawo xataa qarax dhacay uu soo jeediyay uu yiri dawladdu waxaan u rarayaa afgooye oo shabeelaha hoosaan degayaa waxaan la dagaalamayaa al-shabaab oo waxaa lagu jira xaalad xun oo dhibaateysan oo qoraxii dhacay waa aragteen hujuumkii lagu soo qaaday shacabka soomaaliyeed dowladda laguma soo qaadin dowladda wada noolyihiin hadallada dacaayadda laisla wareegayo iyo daar calisow markaan dhegeysto iyo dad badan aan dhegeysto isoo wacay oo la yiri waxaa la doonayaa inqilaab waxaa la doonayaa waxyaalahan waxaan rabaa inaan madaxweyne farmaajo arrin u sheego anigoo saad ogtihiin maalin dhaweete waan u sheegay dowladda waxaan ka dalbaday inuu farmaajo u baahan yahay inuu soo dhiso governo tecnico inuu soo dhiso dowlad tecnica ah dowlad farsamo ah awooddeedu leh oo ra-iisul wasaaraha saa soo dhigo baarlamaankana uma baahno inuu kala tashto midda kale maanta la leeyahay inqilaab buu doonayaa inuu suubiyo odayaasha hawiyaha tegay odayaasha moryaanta tegay waanu ogsoonnahay giddigeennaba inuusan farmaajo uusan beer dad leeyahay qaadan waan ogsoonnahay inuu farmaajo guri dad leeyahay haysan laakiin markii la yidhaaho al-shabaab baa lala dagaalamaya oo madaxweynaha iyo ciidankaba afgooyey tegayaan shabeellaha hoosaa lagu dagaalamaya diwaan garanayna ayaa al-shabaab waxa weeyaan waxaa lala dagaalamayaa abgaal mursade iyo habargidir oo beeraha dadka haysta weeye de baarlamaanka marna ma ogolaanay waxaan rabaa shacabka soomaaliyeed inaan usuubiyo u sheego mid farmaajo runtii waa nin wanaagsan aad u wanaagsan ee jecel inuu dadka wax la wadaago laakiin waxaan kuu sheegayaa tuugu waxbaa loo dhiibtaa wasiir baa laga dhigtaa uu kuu hayaa tuugu wax lagalama tashto xaqaan celinayna haddaad tiraadi kaama yeelin waxaan rabaa shacabka soomaaliyeed inaan u sheego farmaajo wax badan baa ka qaldan farmaajo maanta waa chief of staff armiga militariga soomaaliyeed hadduu jifaen farmaajo maanta waa chief of staff wuxuu u baahan yahay guuto keliya uma baahno ciidanka dhan gobolada dhan wuxuu u baahan yahay guuto wuxuu u baahan yahay 3,000 oo dhalinyaro ah 1,500 oo amisom ah iyo teknikada amison guuto u baahan yahay wuxuu waddanka ku soo ragi karaa bando qaraxii shalay kii 14 lagama kabsan maantan qaraxa dhex xaq buu u leeyahay inuu sharci ku soo rago waddanka uu yidhaaho shaqaal la xiro lama shaqayn karo dibadda lama mari karo lama socon karo dagaal baan ku jirnaa ilaana soo afjaro al-shabaab xaq buu u leeyahy waa chief of staff uma baahno inuu baarlamaanka tago taa ugama baahno aqalka sare iyo aqalka hoose dastuurku ma dhammaystirno dastuurku farmaajo wuxuu ku ridi karaa qashinka farmaajo badbaadinta shacabka soomaaliyeed ee u soo banaanbaxay u mudaahiraadayo farmaajo waxaan odhanayaa tuuto libiso chief of staff aad tahay waddanka inqilaab maahanay ku soo rag in tijaarada dhan la xiro in kulli la joojiyo aad horseedid ciidamada aad guri walba baari kartid dagaal qaadi kartid xildhibaanada xiri kartid oday dhaqameed xiri kartid kuwa hodheelada ku tumanaya xiri kartid aad golaha wasaaradda eryan kartid farmaajo wuu eryi karaa xaalad waxaa lagu jiraa intiftaac
حالات وحال لغو جرا مرحلة حن ونو وذا جرنو فرماجة وحان كوعد سنية غوبرنو تنك تكنيكو دولت فرسما كودا واخ ميليتاريكا تو تكشو جيف اوف ستافة السباب ما هاني حمر كبلاب عيدا كما سابحي كنا حريوينك إلا عميسون ألف جروب إلا قوتو عديك عاد ملاحو طار أود بادو ليدا وما بانيت برلمانك ما انتو حير كان لمرايا دي برلمانك لغود دي دي اي حوية كو دي دين والله سيدي دميركي أبقى لي فتمرا دكو حريانا دكير وعن رأسنا فرماجو وديك بحيي ديكي اوهوري شعبك الصومالي ودقال من عدحي دولة دافقو ينقيني ودك سوعلنا دهين مانت لقديني ولا رقنا مركو حال الشباب الشباب وحال هذا دخمت يو داهر بي جولي يوح عدلي لكن لما هو هو اسكد دعايت فرناج واحد ببا انت استراتيجينا التي مدد مين لراكر هذين استراتيجية اللي ما نسوها واي دولة إثيوبيا دوبا حنتهاي هذا شن إثيوبيا هن في الصومالي لما قرن صومالي وحين نعان أدوبا حنتهاي دولة إثيوبيا أدوبا حنت أو قرن هسه صومالي سيد سكر لوجدو إثيوبيا دوبا حنتهاي سيد دكتكا إن أتأفر شن تانجو تو إثيوبيا ويرت أو وده كده مقبلت أدوبا حنتهاي وهدوبا حنتهاي إن الدولة ده كلا درتيد وحلو جرى حالة سوا ابنه شم بقولات بمتي سدح بخلنا وضعات أود بقول لنا وما بعند برلمانك ماذا حوينا وحوبا هي إنه تلفيش كهذا الشعب كلامه ماذا حوينا وحوبا هي إنه تلفيش كسوا استعجو ليك لعام بودك حرية سياد بري تلفيش كهذا ماذا حوينا الشرع له وفصحيه إنه الشعب كيس الهذا تلفيش كسوا استعجو برلمانك كلي إيريو فصح حدره العقب يباين عرتو هدون طال أقل كسر أقل كوصفة صحودر قولها وزيرة التكنيكال كسرهم اسكو صوكوب اسكو صودر انت كالك لدر عيدة مدى ملتاريك يبليس ك... واحد قليسا استفتاء قلي واحد تري هذين دقال بان ديارونا دقال بان كجرنا وارون وليبوان عدينا يا واحد كجرتا دقال هوية دقال هوية كجرتا وكوتش دقال هوية دولة دورين أكوتش أولياس هوية تشي دائرة دقال هوية كجرتا فرماجو بريكو إلو أتكاتي كولا دافتو سكا لغا درسي دميركي أبقال أيا فطولة بعلو وحر يا موات مركي كورا حار وحاري مركي كورا كاد وكاد أني وحن رأسنا فرماجو يروا دقال ميا وحن رأسنا فرماجو طلب دلبتي إنو أخل كا هو سي أقل كده حلا هذا لا ماذا بويس كتير دين توا قرننا أقل كهو سي وحكوتشلو مورياني دياسبوري الشباب أقل كسرنا وحكوتشلو توكتي موريان توضيح ده واحد نيشيجيا ورمتوك بالله تستع شعب كاكوينه كدورتي فرماجو دي جاب حسي أهر ودن كدي قدادي قدتك وقفلن أتحمر كقفصن كرتا حمار قبصة برلمانك قبصة قلها وزير ذاك الدر وشد عاران قبصة كاران قبصة توفيق قبصة مدينة قبصة مال والبا قبصة سيدو أذير كاسمين هذيك الدولة المهلين وابين اتحاد الأوروبي لهذا العيدا كدلبو مريكا كعيدا كدلبو إثيوبيا عيدا كدلبو لح بلاد دلبو دولة دعان برلمان مجره وانا مكاتيو قدان قرنين واي اخر كسره دو يرس ما توك بد ما بو يرس وروا توك واكو يعقارها واكو يميل والباها كو ما ييليان هدا تراهي ارشاها عن دقالميا دي واحد تراهوية الله دقالميا دي واحد تراه هرمودة الله دقالميا دي واحد تراه انتيد ومدى السوء النية لقا ما ييلي مركو حوارنا يا شعب كسومالي ميل بيجوغان فرماجوا chief of staff of the army هدو روا انقلاب سدح دقيقوكو مقادنس هدو روا انقلاب سدح دقيقوكو مقادنس هادو ربي انقلاب امي سنة كفلني اتوبي محادا عاي هادو ديكو داتو ما انت سومالي وحاد داتي ديك وزغة وحاد داتي داتكي هبلها كفصدي وحاد داتي داتكي مريانتا وحاد داتي ديكي غفكي واح ديلي نيكي ديلينا وإلا الدلا وحال لاي اي فرماجو برلمان كا ما انت عرق وبرلمان مريان وبرلمان هوية برلمان كا برلمان هوية
برلمان كاو برلمان موريانا برلمان كاو برلمان العلوشي وشقست ما انتو طلب كاغو مرد ماكو علين شرعي قادون كويا لا كودي غيو الدولة هادون كنا لا كودي غيو لغو راح سنية يي كوريرين عيال كان يري يري هوستا دجو لا تشو عيدا مدا قوتا دو باهنتا يا دولة دي توبيا و باهنتا حكو قبا ودكا ودكا بارلمان وحكا سوين ودكا تلفيشي كينا تكسو بعد او تيلا هادي دريكي قوري يكتا بع مقدشو وانين دي تالو باهنيا سيدو سيبليسي اكبر نسو بحالي مالي سو مالي اسكر ناس هاوية كو عن جبا يا مالين والبو هادو فرماجو بارلمان كي مادو والله حمر لما جوغي حمر ولا جوغي حمر ولا جوغي حمر ولا جوغي يا عبد الله يوسف ويتوبيا وتصوغري اقسم بالله دقيقتكم ما قادم في الصومالي الدت كان نحي حمر ما انت واحد شوق وتوك واحد كل من يا شباب قرن توك الشباب ما لما كمان تبرمان كود دي الشباب الشباب انا دك على عطات ترى حولي الدت كان سوء لي اول مرك عليه فورمات جار احسن هاي على دوري يا دوله تكنيكال جوفرمنت اه وحل دوري يا دوله فرسما وحل دوري يا انقلاب ما هنا وحل دوري يا دق بالحديد وحل الدنيا انت برمان كود جرت دل إذا ودي بصاحر الدل أتودي له كويس في الصومالي كويس إياك هو يا المشكلة وحلا دولة يا أخي الكسر عقل وهو سد مي دولة صح النوت ما هاست لا فيستا سامبر خاياش هاست لا فيتوريا سامبر فيفا فورما جان لي هذا تاكو فكرت هذا تري اف جويا تيغا يو ادغال ميا في الصومالي كبيل عبد الغالك هاست لا فيتوريا سامبر خاياش وين وريريين قدافدان قدافدان برلمان مجرو دستور مجرو مدحوين اجرو مدحويني بادي برا ماك لو ديدي كوزيك بيونا كازا دي بوتانا ميا ما خلقي دي لوينكا ما خلق حاجه والله طيب وشو ميا هاستلا فيتوريا سيبر خايش مع السلامه.